السلام علیکم، وش اتکے سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءِ تہا۔ انچو کہ شما سرپد ئے کہ ہرچ نوکیں اپلیکیشنے ءِ بابت ءَ منا سرپدی استے، من لازم شمارا سرپدی دیاں گوں۔ و ہمے بابت ءَ ما مروچی شمارا بیک گراؤنڈ ریموور، بزاں کہ دو سئے ویڈیو ءِ تہا پیسرا ہم من بیک گراؤنڈ ریموور ءِ بابت ءَ شمارا سرپدی داتا۔ انچو کہ اے بیک گراؤنڈ اریزر ءِ بابت ءَ سرپدی داتگا۔ ایشی ءَ چہ ابید ما یک آن لائن بیک گراؤنڈ ریموور ءِ بابت ءَ شمارا سرپدی داتگا گوگل کروم ءِ تہا۔ انچو کہ آئی ءِ نام ءَ remover.bg۔ انی مروچی من remover.bg ءِ اپلیکیشن ءِ بابت ءَ شمارا سرپدی دیاں۔ بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکنیت و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنیت، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما اسٹارٹ کناں وتی ویڈیو ءَ۔ درست ءَ چہ پیسر من رواں وتی پلے اسٹور ءِ تہا۔ وہدے کہ پلے اسٹور ءِ تہا شتاں، نی مارا ڈاؤن لوڈ کنگی اے BG ریموور، یعنی کہ بیک گراؤنڈ ریموور۔ پلے اسٹور ءِ تہا روگا چہ رند شما ادا سرچ بکنیت، سرچ ءِ جاگہ ءَ بلکھتاں BG ریموور۔ ریموور لکھگا چہ رند شما اشی سرچ بکنیت، بازیں اپلیکیشن شما دیما کئیت، انچو کہ اے اپلیکیشن بھی ما ڈاؤن لوڈ کتا بیک گراؤنڈ اریزر والا، بلے اشی ءَ چہ شرتریں اپلیکیشن remover.bg۔ اشی توکا ہچ بھی کنگ ءِ ضرورت نہیں، انچو پوٹو ءَ راہ بدے اشی توکا، اور اشی توکا چہ شمئے پوٹو ءَ کلی شمئے جند ءِ عکسا زیریت، باقی سجنانا وت ریموو کنتے۔ بیایت ما اشی ڈاؤن لوڈ کنیں۔ remover.bg ءِ سرا کلک بکنے۔ کلک کنگا چہ رند انسٹال۔ انسٹال اشی 2 منٹ، اگاں شمئے کرا نیٹ صحیح اے، گڑا 2 منٹ ءِ توکا اے ڈاؤن لوڈ بیت، نی انسٹال بیگے۔ انسٹال وہدے کہ بیت، نی شما اشیا پچ بکنتاں۔ انچو کہ ما یکدم ڈنا درکایاں، شمارا اے اپلیکیشن ءَ پیش داریناں۔ مئے کرا اے انسٹال بیت، نی ما ادا چہ شمارا اپلیکیشن اشی چہ گندگا کہ remover.bg، ہمشی ءِ سرا کلک بکنتاں۔ کلک کنگا چہ رند نی شمئے کرا ہرچ عکسے استے، ہرچ پوٹو شما بیک گراؤنڈ ءَ دیر کنگ لوٹتاں، یا تو شما پوسٹرے بنینگ لوٹتاں، ہمائی ءِ بیک گراؤنڈ ءَ دیر کنگ لوٹتاں، ہرچ کہ شمارا بیک گراؤنڈ ریموو کنگی اے، ہمائی ءَ ادا اپلوڈ بکنتاں۔ اپلوڈ کنگ ءِ طریقہ چی اے؟ اپلوڈ کنگ ءِ واسطہ ادا شما گندگا کہ اپلوڈ امیج لکھتا، اپلوڈ امیج ءِ سرا کلک کنتا۔ اپلوڈ امیج ءِ سرا وہدے کہ کلک کنتا، شمارا دو آپشن دنتے، یعنی کہ ڈینی یا الاؤ۔ الاؤ بکنتی، الاؤ کنگا چہ رند یک رندے پدا الاؤ بکنتی۔ ایشی ءَ چہ رند شمارا ادا چہ آپشن دنتے کہ شما وتی پوٹو ءَ کجا چہ زیرگ لوٹگ ءَ اتاں، یا کیمرہ ءَ چہ کشگ لوٹگ ءَ اتاں، یا تو دگہ اپلیکیشن ءَ چہ، یا تو گیلری ءَ چہ۔ مارا گیلری ءَ چہ لوٹیت، ما گیلری ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند ہرچ فولڈری ءِ تہا شما یعنی کہ پوٹو ایرے، ہما فولڈر ءَ شما کلک بکنیت۔ انچو کہ من رواں فیس بک ءِ تہا، فیس بک ءِ تہا منی پوٹو ایرے، فیس بک ءِ تہا روگا چہ رند انچو کہ شما گندگا ادا شاہجان داؤدی ءِ پوٹو اے، شاہجان داؤدی ءِ پوٹو ءِ سرا من کلک کتوں۔ ادا چہ پوٹو ءِ سرا چو چیزاں سجی چیزی ریموو کتا، کلی شاہجان داؤدی ءِ وتی جند ءِ پوٹو ءَ زرت و نام ءَ زرتاں، نام ءَ ہمے وجہ ءَ زرتاں کہ شاہجان داؤدی ءِ جند ءِ گدان ءِ سرا اے نام لکھتا، ہمے واسطہ۔ و ایشی ءَ چہ ابید شما ادا پدا اپلوڈ امیج ءِ سرا کلک بکنیتاں۔ کلک کنگا چہ رند پدا گیلری ءَ، گیلری ءَ روگا چہ رند شما دگہ پوٹو ہم زرت کنیتاں، انچو کہ ما ادا چہ وہاب بلوچ ءِ پوٹو ءَ زیراں۔ شما گندگا کہ ادا چہ وشیں رنگے ءَ چہ بیک گراؤنڈ ریموو کتا نا۔ اگاں شما لوٹگا کہ ہمے پوٹو ءِ پشتا ہمے اپلیکیشن ءَ چہ بیک گراؤنڈ ما جت بکنیں، گڑا ادا ایڈٹ ءِ سرا کلک بکنیں۔ کلک کنگا چہ رند ادا برز والا ءِ سرا کلک بکنیتاں۔ برز والا کلک کنگا چہ رند شما کجام بیک گراؤنڈ ءَ جنگ لوٹتاں، انچو کہ ما اے بیک گراؤنڈ ءِ سرا کلک کو۔ کلک کنگا چہ رند شما گندگا کہ اے بیک گراؤنڈ لگ گئے، دومی بیک گراؤنڈ۔ ہرچ بیک گراؤنڈ شمارا دوست بیتے، اگاں شما لوٹگا اتاں کلر ءِ بیک گراؤنڈ بہ بی، گڑا اے جالترا کلک بکنتاں۔ و ایشی توکا یک دگہ آپشنے ہم استے، ادا لکھتا کہ اریزر ری اسٹور۔ اریزر ری اسٹور ءِ سرا شما کلک کو، اگاں شما لوٹگا کہ اے پوٹو ءِ گوما اور دگہ چیز بھی ایڈ اے، یعنی کہ آ ریموو نہ بیتگاں، گڑا شما آئی ءَ وتی حساب ءَ دیر کت کنتاں، یعنی کہ ادا چہ شما کسان مزنی بکنتاں، ادا چہ شما ہرچ پیما لوٹتاں شما دیر کت کنیگی۔ و ایشی ءَ چہ رند شمارا اگاں وہدے کہ گندگا کہ غلط بیت، نی ادا چہ مارا صحیح کنگی، ادا برزا گولے نشانے، ہمشی سرا کلک بکنے، پورے شمئے کرا ظاہر کئیتی۔ و ادا چہ شما ڈاؤن لوڈ ہم کت کنیگی، ادا چہ ڈاؤن لوڈ سرا کلک بکنتاں، کلک کنگا چہ رند ادا چہ شمارا ڈاؤن لوڈ آپشن دنتے۔ Down load image, down load image سرا کلک کو، اے پوٹو مئے کرا گیلری ءَ ڈاؤن لوڈ بیت۔ نی ما روے گیلری ءَ چیک کنے کہ مئے کرا اے پوٹو ڈاؤن لوڈ بیتا یا نا۔ ما رواں وتی گیلری ءِ تہا۔ گیلری ءِ تہا روگا چہ رند من چاراں کہ کجام فولڈر ءِ تہا اے پوٹو مئے کرا ڈاؤن لوڈ بیتا۔ ما انچو کہ اے پوٹو ءَ شوہاز کناں، ادا چہ جالترا رواں۔ مئے کرا پوٹو ءِ بیک گراؤنڈ و ریموو بیتا، او ایشی گندگا کہ اے پوٹو ءِ جند ہم ڈاؤنلوڈ بیتا۔ ہمے حسابا شما اے پوٹوانا بیک گراؤنڈ ہم دیر کت کنتا، پوٹوانا یعنی کہ پوٹو ءِ پشتا بیک گراؤنڈ ہم لگین کنت۔ بلے اے پوٹو ءِ پشتا جو بیک گراؤنڈ اے، اے اپلیکیشن ءَ چہ ما جتگ اے۔ اگاں ما بلوٹیں کہ اے بیک گراؤنڈ ءَ وتی موبائل ءِ وتی مرضی ءِ بیک گراؤنڈ ءَ جت بکنیں، گڑا ایشی ءِ واسطہ پدا اپلیکیشن ءَ مارا روگ کپیت۔ انچو کہ ما اپلیکیشن ءِ توکا شتوں، اپلیکیشن ءِ توکا روگ ءَ چہ رند ہما کہ پوٹو ما اشی ءِ توکا ریموو کتگ ات، یعنی کہ اشی پوٹو ءِ بیک گراؤنڈ ریموو کتگ ات، انچو کہ وہاب بلوچ ءِ پوٹو ءِ بیک گراؤنڈ ریموو کتگ، اشی ءِ سرا ادا برزا ایڈٹ ءِ سرا کلک کو، برز والے سرا کلک کو، برز والے سرا وہدے کہ کلک کنے، گڑا شمئے کرا اے ڈولے یک پیج پچ بیت۔ اے ڈولے پیج ءِ گوما اور شما ادا گندگا کہ لکھتا upload back ground, upload back ground ءِ سرا کلک کو، شمارا گیلری ءَ چہ وتی مرضی ءِ بیک گراؤنڈ ہمے پوٹو ءِ سرا ایڈ کنگی۔ انچو کہ گیلری ءِ سرا کلک کناں ما، گیلری ءِ سرا کلک کنگا چہ رند ما ادا چہ بیک گراؤنڈ زیراں فیس بک، انچو کہ اے بیک گراؤنڈ ما زیراں۔ شما گندگا کہ ما وتی مرضی ءِ بیک گراؤنڈ ہمے پوٹو ءِ سرا جتوں۔ اگاں شما لوٹتا دگہ بیک گراؤنڈ، گڑا پدا گیلری ءِ توکا بروتا، وتی مرضی ءِ ہرچ بیک گراؤنڈ شما جت کنتا۔ انچو کہ من وتی عکس ءِ سرا کلک کناں۔ ہمے حسابا شما اشی ءِ پشتا بیک گراؤنڈ جت کنتا۔ انچو کہ وہاب بلوچ ءِ پوٹو ءِ بیک گراؤنڈ لگت، نی اشی ءَ چہ رند ما شاہجان داؤدی ءِ پوٹو ءِ سرا بیک گراؤنڈ لگینے۔ انچو کہ ادا ایڈٹ ءِ سرا کلک کو، اے برز والے سرا کلک کنگی اے مارا۔ و ادا چہ وتی مرضی ءِ بیک گراؤنڈ، انچو کہ اے بیک گراؤنڈ ءَ بچارت۔ و اشی ءِ توکا وتی اشی ءِ جند ءِ بیک گراؤنڈ ہستے وداؤٹ کاپی رائٹ، یعنی کہ کاپی رائٹ نیا اشی ءِ بیک گراؤنڈ۔ ہرچ وڑے بیک گراؤنڈ شمارا دوست بیتے، انچو کہ اپلوڈ امیج ءِ سرا، اپلوڈ بیک گراؤنڈ ءِ سرا ہم کلک کنے۔ ہمے حسابا کہ وہاب بلوچ ءِ ما بیک گراؤنڈ لگینتا بیتگے، ہمے حسابا ادا ہم شما بیک گراؤنڈ لگینت کنتا۔ انچو کہ اے بیک گراؤنڈ ما زیراں ادا چہ، اے بیک گراؤنڈ زرتوں، ادا گندگا کہ وشیں رنگیا بیک گراؤنڈ ادا چہ لگت۔ ہمے حسابا شما وتی پوٹوا ایڈٹ کنتا، بیک گراؤنڈ دیر کت کنتا۔ امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتا۔ اگاں ویڈیو دوست بیتا، لائک، شیئر، کمنٹس و چینل سبسکرائب کنگ بے حال مبئے۔ اللہ ءِ میارے۔